میں تقریر کرݨ آیا ہم تہاݙے ملتان اچ۔ میکوں آکھو نے بھئی 10 توں 11 تیرا ٹائم ہے۔ تے 10 وڄدے تے 54 منٹ تے میکوں ٹائم ݙتو نے۔ باقی بچ ڳئے 6 منٹ۔ میں ول آکھا میں کہ بھئی میݙا گھنٹہ ہے 10 توں 11، 11 وڄے میں مکا ݙیساں۔ بندیاں ساریاں گھڑیاں ݙٹھیاں۔ میں بلا تاخیر تقریر شروع کر ݙتی۔ میزبان کھڑا ہوں تھݙو پیسے سٹݨ شروع کر ݙتے۔ میں آکھیا مولوی لالچی تھیندے، پیسے جو کھڑسن اللہ کھسی کھڑا رہسی۔ میں 6 منٹ، 11 تھئے اساں چھوڑ ݙتے۔ او پیسے کٹھے کریندے ریہے، میں گݙی تے چڑھدا ٹر ڳیا۔ جمعرات، ٻدھ، جمعرات تے جمعہ، جمعے آلی واری مسیت اچ آ کے جمعہ پڑھا۔ ابا جی ہوراں دی خدمت اچ حاضر تھئے، انہاں آکھیا تہاݙے پتر ساݙی محفل خراب کیتی۔ ابا جی نے فرمایا کائنی ڳیا؟ میں آکھیا ڳئے۔ فرمایا کیوں خراب کرے؟ پڑھا کائنی؟ میں آکھیا پڑھے، تھوڑا ٹائم پڑھے۔ ابا جی نے فرمایا ڈائری چا آ۔ میں ڈائری چا آیا۔ ابا جی نے فرمایا محفل تے کائنا ڳیا؟ میں آکھیا ڳیا۔ ہاں، فرمایا دن ساݙی محفل خراب کرے، کیوں خراب کرے؟ میں کہیا حضور ٹائم لکھا پئے ݙیکھو چا۔ میں انہاں کول پچھے بھئی احمد رضا ڳیا ہے؟ میں کہیا جی ڳیا ہے۔ فرمایا کتی وڄے the time ہے؟ میں کہیا 10 توں 11۔ کتی دیر پڑھے؟ میں کہیا گھنٹہ۔ انہاں آکھیا سائیں 6 منٹ پڑھے۔ میں پچھے، میں کہ آپ آہدے ٻیٹھے نا 6 منٹ پڑھے، اللہ دی قسم ہے 6 منٹ پڑھا، کیونکہ 10 وڄے میں سٹیج تے ڳیا، میں ٻلہائی رکھے نے۔ میں ٻلہائی رکھے نے، جیلے ٻلہائی رکھے نے، میں او 6 منٹ پڑھنے۔ انہاں آکھیا پیر سائیں اساں پیسے اتنے ݙتے نا تاکہ کھڑے رہسن۔ بھئی پیسے جو ݙتے رکھسو نا، کھڑے رہسن۔ ابا جی نے فرمایا تہاکوں اے پتہ کائنا ہے بھئی ایندا ناں احمد رضا میں کیوں رکھے؟ خیال کرو، اپݨے شعبے نال، اپݨے کم نال مخلص تھی ونڄو۔ چاہے جتیاں ڳنڈھݨ آلے ٻیٹھے وے، چاہے فروٹ ویچݨ آلے ٻیٹھے وے، چاہے ڈھابے آلے ٻیٹھے وے، چاہے تساں سٹوراں آلے ٻیٹھے وے، چاہے اپݨے دفتراں اچ کم کرݨ آلے ٻیٹھے وے، چاہے میݙے پیٹی بھرا ٻیٹھے وے، اپݨے شعبیاں نال مخلص تھی ونڄو۔ ٹکر دی کمی کائنی وے، مالکاں کوں نوکراں دی کمی کائنی وے، تے ٹکر دی کمی کائنی۔ جے نخرہ کریسو جاں، مالک تہاکوں بدلا تے کہیں ٻئے کوں مقرر کر چھوڑیسن۔ ٹھک نال رہو، پر مخلص تھی تے رہو۔ ماݨ اچ رہو تے مخلص تھی تے رہو۔ اپݨی شان اچ رہو تے مخلص تھی تے رہو۔ جہان اچ کشے دی کمی کائنی وے۔ ہک دفعہ دین نال، اخلص دینک۔ آقا دی ذات پاک فرمیندے، توں دین نال خالص تے مخلص تھی، جے پوری مخلوق کوں تیݙے قدماں اچ نہ جھکاواں، محمد دا رب ہی نہ آکھے۔